شیخ صاحب، دگہ یک سوالے استیں، تفسیر جو استیں سورہ زمر آیات نمبر 7 ایں، ایشیا بھی جو استیں تفسیر کنگو۔ جی، اللہ رب العالمین بیان فرمائنی، اعوذ باللہ من الشیطان الرجیم، ان تکفروا فان اللہ غنی عنکم ولا یرضی لعبادہ الکفر وان تشکروہ یرضہ لکم ولا تزر وازرة وزر اخری ثم الی ربکم مرجعکم فینبئکم بما کنتم تعملون انہ علیم بذات الصدور۔ چی آیت ءَ ساری اللہ رب العالمین انسانیت ءِ سرا وتی نعمتانی ذکر ءَ کنگا ایں کہ چی اندازہ ما نعمت کتا آہانی سرا، آہانا خوشی داتا، آہانا وشحالی داتا، اے تندرستیں جسم داتا، صحت و عافیت داتا، خوشی داتا، وشی داتا، بلے پدا انگت انسان منی دیما تاب دنت و منی بندگی ءَ نہ کن۔ اللہ بیان فرمانی، ان تکفروا فان اللہ غنی عنکم، اگاں شما ناشکری بکنت، گڑا بزاں اللہ شمئے محتاج نہ انت۔ اللہ شمئے محتاج نہ انت کہ شما آئی عبادت بندگی ءَ بکنے۔ نہ اللہ منی تئی ایمان آرگ ءِ محتاج انت کہ من تو آئی سرا ایمان بیاریں، نہ اللہ منی تئی محتاج انت کہ من تو آئی بندگی ءَ بکنیں، پرچا کہ منی و تئی بندگی اللہ رب العالمین ءَ فائدہ نہ داں، بلکہ منی و تئی بندگی منی و تئی جندا فائدہ داں۔ منا و ترا اللہ خوشحال کن، قیامت ءَ ہا، آخرت ءَ ہا، جنت و جہنم ءَ ہا، ہر کارے من تو کنیں، آ منی و تئی جندا فائدہ داں۔ اگاں من تو چہ اندازہ اللہ ءِ دیما، اللہ ءَ چہ اللہ ءِ آیاتاں دیما تاب بدیں، یقیناً اللہ منی و تئی محتاج نہ ایں۔ اور یقیناً آ شخصے کہ چہ اللہ ءِ آیاتاں، چہ اللہ ءِ دیما تاب بداں، آ سزا ءِ حقدار ایں۔ پرچہ کہ ترا ہمائی جوڑ کتا، تئی رودینوک ہما ایں، تئی روزی دیوک ہما ایں، صحت ہمائی داتا۔ ہنو دنیا ءِ توکا مثال دیگ جائز نہ ایں، ترا یک نوکرے بہ بی، تو آہیا ورگ بدیے، آئی پچ و پوشاک بکنے، آہیا لوگ بدیے، آہیا جائیداد بدیے، ہرچی تو دیے پدا تئی گپا مزوری۔ تو آئیا کلے دارے؟ اللہ ءِ واسطہ مثال دیگ شر نہ، یقیناً تو آئیا کشے چہ لوگا، تئی خرچہ من دیاں، نان نفقہ من ترا کنگا، انگت تو منی مخالفت کنے۔ یقیناً آ شخصے کہ اللہ ءِ نافرمانی ءَ کن، اللہ ءِ محتاج نہ ایں۔ اللہ گشی بکن، دنیا ءَ من ترا مہلت دیاں، بلے یک روچے ہا اللہ بیان فرمانی، ولا یرضی لعبادہ الکفر، و آ پہ وتی بندہ ءِ ناشکری ءَ وش نہ بی، دوست نہ داری۔ آئی چیزا دوست نہ داری کہ آئی بندہ آئی نافرمانی ءَ بکن۔ نہ کہ اللہ رب العالمین آئی چیزے حکما داں، پرچا کہ آ تئی روزی رسان ایں، تئی جوڑ کنوک ایں۔ اللہ بیان فرمانی، ان تکفروا انتم ومن فی الارض جمیعا فان اللہ غنی حمید۔ اگاں شما ناشکری بکنت، شما و ہرچی کہ اے زمین ءِ تہا درست، بے شک کہ اللہ بے حاجت انت چہ شمئے عبادت ءَ، و آ توصیفانی واجہ ایں، توصیف کتگیں ذاتے۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث قدسی تہا بیان فرمائنت، یا عبادی، اے منی بندیاں، لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم کانوا علی افجر رجل قلب ما نقص من ملکی شیئا۔ اللہ بیان فرمانی، اے منی بندیاں، اولی بندہ بگر تاں آخری بندہ، اولی جنہ بگر تاں آخری جنہ، دنیا ءِ تہ شما درہاں منی نافرمانی ءَ بکنے، منی بادشاہت تہا یک ذرہ برابر ہم کمی نیے، منا نقصے نہ رسی، نقص شمے جندائیں۔ وان تشکروہ یرضہ لکم، و اگاں شما آئی شکرا بگرت، آ ایشی پہ شما دوست داریت، اش پہ شمارا دوست داری اور شمارا خوشی داں۔ شے دنیا زندگی ءَ وش کن، آخرت ءَ وش کن۔ انچو اللہ بیان فرمانی، لئن شکرتم لازیدنکم، اگاں شما منی شکرا بگرے، نعمتانی تہا من شمارا گیشتر مالا مال کناں، شے پریشانی و غمان دور کناں۔ ولا تزر وازرة وزر اخری، و ہچ بار چست کنوک آ دگرے بارا چست نہ کنت۔ یعنی ہرکہ کہ چی اندازہ گناہے کن، قیامت ءِ روچا آ گناہ ہمائی جندا دیگ بی، دگرے سرا لڈگ نہ بی۔ اے آیات ءِ تہا ہمے چیز ہم زانگ بی کہ اگاں دنیا ءِ تہا یکے بدی کن، مثال کے طور پر یک مردمے ءَ بدی کو یا مردمے کشتے یا دزی کتے، نو سرکار واسطہ جائز نہ کہ برو اگاں آ مردم تتکائی برات ءِ مالا بزوری۔ یا آئی لوگا بجاں، آئی پتا بجاں، آئی پت مالا ببا، یا آئی مردمے کشتا، برو آئی براتا بکشی کہ تئی براتا مردمے کشتا۔ اللہ بیان فرمانی، ہر کا وتی بارے چست کنوک وت انت۔ جی ہو۔ ہر مردم ءَ گناہ کتا، سزا ہمائی ءَ دیگ بہ بی، دومی ءَ دیگ مہ بی، آ کہ مجرمے نہ ہے، بلکہ آئی پتیں یا براتیں، لوگ مردم آ وت چشی بیزاریں۔ بیزار، جی ہو۔ اللہ بیان فرمائنے دیما، ثم الی ربکم مرجعکم فینبئکم بما کنتم تعملون۔ پدا شمئے پروردگار ءِ نیمگا انت شمئے واتر جاہ، نوں آ شمارا آگاہ کنت چہ شمئے کتگیں کاراں۔ جی۔ یعنی ہر کارے شما کنگائے، آ کار ہنچو کہ اللہ بیان فرمانی، کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ جی۔ درہا لکھگ بوگایاں، نمشتہ بوگایاں، اور صحائفانی تہا، دفترانی تہا مہر بوگایاں، ایراں۔ اینچکیں ذرہ برابر نیکی یا ذرہ برابر بدی ءَ قیامت ءَ تئی شاہم ءِ توکا آرگ بی۔ انہ علیم بذات الصدور، و بے شک ہما انت زانوک دلانی رازاں۔ اگاں دل ءِ تہا ہم تو چیزے چیر دیئے، سر ظاہرا وتا نیک کنے، صالح کنے، نمازے کنے، بلے تئی دل حسد ءَ، غیبت ءَ پریں، مردمانی ناروائی ءَ، اللہ رب العالمین درستانی زانوکیں، چائی کس چیر بوت نہ کن۔ جی۔